علیکم دوستو، جیویں کہ تساں میکوں ڄاݨدے وے، میں نجیب اللہ، تہاݙا چنڳا بھرا۔ تساں ݙیہدے وے چینل نجیب اللہ ولاگ۔ تے اے میݙا ملیر ہے تے میں ہاں، اساں ایسے دیں کلر والی پارک، اساں آکھیا چلو ایویں ٹر پھر وی گھنسوں تے یوٹیوب کیتے ویڈیو وی بݨا گھنسوں۔ تے تساں اے ݙیکھ سڳدے وے، اساں چڑھے کھڑے ہیں کلر والی دی مشہور او پہاڑی K2، اینکوں K2 سݙیندے۔ تے اساں تہاکوں ݙکھلیندے ہیں اپݨے کلر والی پارک دا نظارہ۔ اے تساں ݙیکھ سڳدے ہو، جیڑھے جیڑھے بھرا کلر والی پارک نہیں ݙٹھی، او اتھوں میݙے چینل نال ݙیکھ سڳدے ہن۔ تے پہلے پہلے میݙے چینل کوں سبسکرائب وی کرݨے، تے ویڈیو کوں لائک we کرݨی ہے، تے شیئر وی کرݨی ہے۔ پہلے وی ویڈیو میں بݨائی ہے، لیکن او میݙا کیمرہ مین میکوں چس نہیں ݙتی۔ ویڈیو بݨائی تے ہے سے، لیکن اوندے چس نہیں آئی۔ بہرحال ول میکوں خود کوں وی کجھ نہ کجھ جگاڑ کرݨا پئے ڳئے۔ کیمرہ مین اصل وچ بندہ ایسا ایسا نویں ہے۔ جیویں تساں ساݙی سپورٹ وغیرہ کریسو، انشاءاللہ اساں تہاکوں مزید ہیں کنوں اچھا اچھا ویڈیو ݙکھلیسوں تے بڑا انجوائے کرویسوں انشاءاللہ۔ امید کافی ہے ساݙا انجوائمنٹ تہاکوں بڑا پسند ہوسی۔ تے مزید وی کجھ ݙکھلیندے ہیں تہاکوں میں۔ اتھاں اگر بڑے بڑے لوک آندن پرے پرے جگہیں توں، ماشاءاللہ سئیں، اے بڑی اچھی پارک، ساݙے علاقے دی مشہور پارک سݙی ویندی ہے۔ تے ایندی ماشاءاللہ کافی ہسٹری we ہے تے کافی عرصے توں بݨی وی ہوئی وی ہے۔ کافی بندے مطلب اتھوں دے علاقے نہیں ݙٹھے ہوئے۔ کافی بندے ہن جیڑھے اتھوں دے مطلب ایں پارک کوں نہیں ݙٹھا ہویا، لیکن امید کافی ہے چھوٹی جئی ویڈیو اساں تہاݙے کیتے بݨائی ہے، پسند کافی ہوسی۔ تے لازمی ساݙے چینل کوں سبسکرائب لازمی کرݨے تساں۔ باقی خیر، جیڑھی کوشش تھیندی ہے میں تہاکوں ݙکھلا سڳداں۔ باقی مزید کئی کمی کوتاہی تے تساں ناراضگی معاف، انشاءاللہ تہاݙی سپورٹ دی ساکوں ضرورت ہے۔ تے انشاءاللہ ملدے ہیں ول اڳلی ویڈیو وچ۔ جیں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، سبسکرائب کر گھنے۔ اللہ حافظ۔